جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، اج موجود ہاں اساں بگام پتن نے مقام پر، منگلا ڈیم نے کنارے، پاکستان نے ایریے وچ۔ پار ساڑا ایریا تساں کی نظر اچھنا ہوسی، او راشد صاحب کشمیر ہے۔ اج اساں ایک ایسا سفر کری رہے ہیں جس نی خواہش تاں ہر بندہ رکھنا ہے کہ اساں کراں، لیکن اے سفر کسے کی نصیب نہیں ہونا۔ او ہے سفر کشتی نا۔ انشاءاللہ اج اساں اپنیاں پرانیاں یاداں تازہ کرساں، اپنیاں تھوڑیاں کرساں، اپنے جیڑے بزرگ ہے، بڑے بٹکے، انہاں نی یاد تازہ کرساں کہ او جس لے اے دور نہیں ہونا سا، لائک مشینری دور، موٹر سائیکل تے او گڈیاں وغیرہ نہیں ہونیاں سی، اس لے ساڑے جیڑے بڑے بٹکے ہونے نا، او سفر کرنے ہونے سے کشتی نے تھرو۔ پار جانا ہوئے، میرپور وغیرہ جانا ہوئے تے او لگنی ہونی سی، اڈا ہونا سا لانچاں نا، راشد صاحب کدے تساں پتہ ہوئے، بٹھار سو پار جانا ہونا سا میرپور۔ تے اگر پاکستان نے ایریے وچ اچھنا ہوئے کشمیر نے تھرو، تے پھر ادھروں ہل، اے جیڑا اتھا موجود آ پتن نا مقام ہے، اتھوں اے رستہ جانا ہونا سا اپر۔ تے اج اساں وی آئے آں، اساں ہے کہ او سفر پرانا تازہ کراں اپنا، انہاں نا تکاں کہ کیا مشکل ہونی سی اس سفر وچ انہاں کی۔ تے حالانکہ ہن تے او مشکل نہیں رہی، کیونکہ جیڑے کشتیاں ہی اس نے وچ وی جدید مشینری لئی گئی، منٹاں ہی فٹو فٹ پار تے رار پہنچانی۔ لیکن فی الحال اس ٹائم شام نا ٹائم ہے، اساں آئے سے ادھر علاقے چوں، جبر نے چوں، تے پار جانا سا۔ جی بالکل راشد صاحب، اس لے او جیڑا کشتی ہے موجود نہیں ہے، ساڑی سواری جیڑی اساں کی پار پہنچاسی، اساں کال کری اوڑی۔ تے انہاں ہے کہ جے ویٹنگ روم وچ جیڑا نی ویٹ کرو۔ تے جلنے آں راشد صاحب، تساں کی اتنا نا ویٹنگ روم وی دسنے آں، چیک کری کنو راشد صاحب، یہ ویٹنگ روم ہے، ذرا قریب اچھسو۔ بالکل راشد صاحب، یہ جیڑا نی ہے ویٹنگ روم ہے، انہاں ہے تھوڑی دیر ویٹ کرو، تے انشاءاللہ اساں اچھنے آں 5، 10 منٹاں جی آں، اتھے ہی کدرے ہوسن، او کشتی کنی اچھسن ہے۔ تے اے ہے کہ دیسی جا ویٹنگ روم ہے۔ راشد صاحب آ جو ذرا قریب ہوئی تے دسو، تکی کنو اتھے انہاں ماشاءاللہ ہر چیز رکھی وی سہولیات کہ پانی وغیرہ ٹھنڈا۔ تے آئے ہائے ہائے ہائے، بینچ وینچ انہاں رکھے وے، اتھے بہنے آں، اک ادھر وی انہاں بینچ رکھیا آ۔ تے آئے ہائے زبردست۔ راشد صاحب ویٹنگ روم اے سی آلے بیٹھے آں، میں او سفر کیتا سا فیصل موور وچ، انہاں نا ویٹنگ روم وی تکیا سا، VIP ویٹنگ روم، لیکن جیڑا سکون اس ویٹنگ روم وچ ہے نا، کمال ہو گیا قسم ہے۔ باقی راج صاحب ادھر وی آئی جاؤ، تساں کی دسنے آں، اے باہرلا ایریا ہے، اتھا انہاں چٹائی وغیرہ وی رکھی ہوئی، اگر نماز نا ٹائم ہوئی جائے تو تساں نماز وغیرہ وی پڑھی سکنے ہو۔ تے تکنے اگر کشتی لیٹ ہوئی گئی ہے تھوڑی، تے مغرب نا ٹائم وی ہے تے نماز وی پڑھی کنساں۔ ہاں جی بالکل، راشد صاحب، ناٹ راجہ صاحب۔ ہن تے ٹھیک ہے نا، راشد صاحب صحیح آخیا نا؟ صحیح آخیا۔ ہن سارے کی سمجھ تے نہیں لگنی، راجہ آخیا نے یا راشد آخیا نے۔ انہاں کی اے راجہ اور نہیں، اے راشد صاحب، راشد صاحب میں آخنا نا، ناٹ راجہ صاحب۔ تے راشد صاحب اس ٹائم اساں ہل پتن نے مقام پر موجود ہاں۔ تساں کی یاد وے، ایک واری اساں اپنے علاقے چوں، اے پاکستان او پار جڑا علاقہ جتھے اس ایریا چ جڑا اساں آوازاں پہنچائیاں سیاں، ایک باوے شہیدے کی، باوا نتھو، اور کیڑا سا؟ گاما سا، مودا سا۔ انہاں کی آوازاں ماریاں سی، یاد نے؟ اج انہاں نے علاقے چ موجود ہاں، کوئی نہیں نظر اچھنا، کوئی باوا اساں کی نہیں نظر آیا اتھے۔ کوئی پوچھے پالے کہ پترو روٹی شوٹی کھائی کنو، ٹائم ہویا وا۔ کوئی نہیں۔ آوازاں مارے لے اتھے پہنچی جانی۔ پہنچی جانی ہے، کوئی اثر نہیں ہویا ہے۔ تو ہن تے کٹائی نے ختم ہوئی گیا زمانہ۔ او جیڑی جیتری شیتری آیا نا موسم اس ویلے۔ ہے یا؟ ہاں۔ کپی رہے ہیں اساں پہلے ہی۔ ساڑے پاسے باجرے وغیرہ۔ چلو ہن انہاں، اساں انہاں نی مدد کرنے واسطے آئے ہیں۔ بالکل راشد صاحب اس ٹائم کشتی لا آئی رہیا یا پاروں گیا وا اس سواریاں آننے واسطے۔ تے اتھے انہاں چارپائی نی سہولت دتی وی کہ تھوڑا ریسٹ وی کری کنو۔ تے یقین کرو VIP ہوٹل جڑے ہونے نا، بڑے بڑے بیڈ ہونیاں جڑیاں فوم آلیاں، اس نے پر وی نہیں اتنا سکون ملنا جتنا اے راشد صاحب کدے ادھر مارسو بانے آلی کھٹے پر ملنا ہے۔ آئے ہائے ہائے، یقین کرو گرمیاں وچ اس نے پر پانی بائی اوڑو نا تے ٹھنڈی ٹھنڈی ٹھار ہونی سی، سواد آئی جانا سا۔ ہن تے رہیا ہی نہیں سسٹم ساڑے آلی سائیڈ، بانا آلی کھٹ نا کوئی تصور وی کونی ہے۔ اج اتھا آئی آں تے تکی ہے، تے جیڑی نیندر اس نے پر پینی نا، یقین کرو بیڈے پر وی نہیں پینی ہے۔ ہائے ہائے۔ تے باقی ماحول مارسو ادھر راشد صاحب، سکون، ڈیم نا کنارہ، شام نا ٹائم، چڑیاں چہچہائی رہیاں۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ، ماشاءاللہ۔ تے راج صاحب ہن تھوڑا میکی ریسٹ وی کرن دیو، ہن ہر ٹائم ویڈیو تے نہیں نہ ہونی ہے۔ راج صاحب، یہ کیا ہوئی گیا جی؟ ویٹنگ کرنے ہو، کرنے ہو۔ زوال آئی گیا جی۔ یہ کوئی چن پوت نہیں آئی گیا ساڑے چینل وچ۔ یہ اساں ہی آں دوئیں، راشد صاحب تے میں، لیکن ہے کہ ویٹ اتنا کیتا ہے، اجے جیاں کشتی آلا نہیں آیا، تے ٹائم شام نا ہوئی گیا، بہوں زیادہ نیرا پئی گیا۔ تے جن کولوں ڈرو نہ ڈرو تساں، اساں کی تکی سا ڈر ہے۔ یہ آپے کی تکی تے اساں کی ڈر لگنا وا، باقی جن پوت رہے دور ہے۔ اگے ویڈیو کس طرح باقی چلسی راشد صاحب؟ ہائے ہائے ہائے، چلو راشد صاحب جان دیو، شام نا ٹائم وی ہے۔ اللہ اکبر۔ جی بالکل راشد صاحب، کشتی وچ بہی گئے، اس ٹائم بیٹھی گئے۔ تے چلے ہیں جی واپس اپنے وطناں بلتھی شریف خادم آباد آلی طرف۔ تے ٹائم بھی کافی ہوئی گیا، شکر ہے یاد آئی کہ کیمرے نی لائٹ بھی آئی ہے، اس نے تو فائدہ اٹھایا جائی سکنا ہے۔ باقی ادھر ارد گرد تے نہیں دسن لگا تساں کی چیزاں۔ چلو اے کہ اچھنے ہوں، جسلے اچھنے ہوں آئے سے اس لے اساں کیتا سا سسٹم کہ کچھ کلپ ریکارڈ کیتے سے، اس نی مدد نال تساں کی پتہ لگی گیا ہوسی نال جیڑے کلپ اساں لائے نا، اس نے وچ سارا کچھ کلیئر ہوئی گیا کہ کس طریقے نال اساں سفر کیتا ہے۔ ہاں جی راشد صاحب، کیسا محسوس کری رہے ہو پھر کشتی سفر کری رہے؟ ٹھنڈا ٹھنڈا محسوس کری رہے ہیں، دریا نی ہوا لگی رہی ہے اس ویلے۔ ہاں۔ ٹھنڈا ٹھنڈا محسوس کری رہے ہیں، ٹھنڈی ہوا لگی رہی ہے۔ پہلے کدے کشتی نا سفر کیتا نہیں اس طرح؟ اج تساں نال ہی کیتا، اج پہلی واری۔ اے بھی رات نا ٹائم ہے، ڈر تے نہیں نا لگی رہیا؟ تساں نال ہو، ڈر کیسا؟ بس جی، میں نے زبردست ہوئی گیا تے ویسے ویو اس ٹائم بڑا زبردست ہے، لیکن اے کہ تکی نہ سکنے آپاں۔ بس نہیرا ہی دسنا جدھر تک ہو۔ تے موٹر سائیکل تھمیا ہوئی گیا نے، ڈھئی پیسی۔ موٹر سائیکل وچ نہ لگا جائے، اس وجہ سے پوڑیا ہوا نال۔ اے مکس سفر کری اوڑیا، آدھا اس کشتی وچ، آدھا موٹر سائیکل وچ۔ ہن کشتی پر موٹر سائیکل چلائی رہے ہیں اس ویلے اساں۔ کیا سمجھنے ہو، پرانے لوگ جسلے سفر کرنے سے انہاں واسطے آسانی سی یا مشکل سی؟ اس ویلے مشکل ہونی ہوئی سی، کیونکہ چپیاں والا زمانہ سی اس ویلے۔ ہاں۔ اور نیچے پے ہوئے۔ ہن چپے بند ہوئی گئے، موٹراں۔ ہن اس ویلے جنریٹر پر ہے سارا کچھ سسٹم۔ کتنا کُ سفر ہوسی ہے اتھوں پتن کولوں گھنی تے ساڑے بلتھی تک دریا نا سفر جیڑا اساں کری رہے ہیں اس ٹائم؟ 15 سوں 20 منٹ نا ہے۔ ساڑے بھائی ارتضابر صاحب جیڑا کہ اس ٹائم اساں کی کشتی وچ چھوڑنے جلے، آکھی سکنے ہو انہاں کی کشتی نے ڈرائیور۔ تے ماشاءاللہ جی انہاں نال سفر ہوئی رہیا ہے۔ اس ٹائم تساں تکی سکنے ہو کشتی، راشد صاحب اس ٹائم بیٹھے ہوئے، موٹر سائیکل انہاں قابو کیتا ہے۔ تے نال ہی ہور بھائی ہور بھی ہے، او بھی لگے ہوئے۔ او جیڑا پار تساں کی علاقہ نظر آئی رہیا ہوسی ہے، جتھے لائٹ بلی رہی ہے، اتھے اساں جانا ہے راشد صاحب بلتھی۔ تے انشاءاللہ جلنے آں جی، سفر اختتام ہوئی گیا تاں پھر تساں نال گفتگو کرنے آں۔ کیوں جی راشد صاحب؟ ایہہ گل ہے، راشد صاحب ہوراں کی اس لے ڈر لگی رہیا، اس وجہ سے انہاں موٹر سائیکل کی پوڑیا ہے۔ ایہہ ڈڈیال ٹی وی لکھیا ہوا، تکیا ہے ذرا۔ ہاں جی راشد صاحب، چلو جی، لاؤ سواری کی ساڑی لاری کی۔ آئے ہائے ہائے۔ تساں کی بھی راشد صاحب چائی تے لاسن؟ لئی جاسو۔ او ہو ہو ہو۔ دھیان دے اس پانی اچ۔ آئے ہائے ہائے ہائے۔